چند تا کسل شیخ شی؟ ما از این چی بگیرم؟ دوستا، باید که نوش جان کنی، تربیز طلوع شی اول میدم که. Pielisen. Mies sanoi, Rahimalle, että pitäisi olla suomenkieliset tekstitykset niistä. Joo, mä vähän lisää. Hyvä. Mä otan, minä tarvin kuumaa, kiitos. اینجا. دوستای خوبی من سلام، بازم خوش آمدید در یک ویدیو دیگه از مو. خدا کنه که خوش باشید، جور باشید، در هر سرزمین دنیا هستید. دیگه ما قد خای شی امروز کم کم از غول اولی خو سوزی را کشت کدم، اینی یایش پودینه یا درو کدم، یایش درو کدم آوردم که خشک شنه. دیگه اینی یایش هم خشک شده، دیگه خیلی همیتر ستره خشک شده. اینالی ر که میسته، یعنی بالگای ازیر جدا نم، چوایش جدا نم، یعنی چوایشه. از او پس ایره همیتر خوب میده ټپ مونم، دمین بوتل شونم، قد خای شی زمستو بخوری. دیگه امسال اینجا خیلی گرم بود، خوب شی بود، همیتر خوب خشک شده که پرسان نکید دیگه. دیگه د غول اولی پیاز میاز کشت کدم، بادرنگ زیاد کشت کدم. مثلا مو امروز کس قد خای شی جایش می‌کنم، نالی مونم، قنجغه شیم شریک مونم توخ کید که ما چی رقم چند کشت کده. خلاصه د افغانستان رفتادم، اول ماه 6 آمدم، زیاد کشت نکده، اونمو ټیم کم دوم کشت شروع کدم دیگه. گندنای مندنای قد خای شی قدر کشت کده، پیاز قدر کشت کده، مثلا د شیم دانه دانه نشون میدیم، یک جای سیل کنی. دیگه قد از مو باشید، ویدیو ادامه دره. اگر شاو توخ کدی شاو شیم خوش، اگر روز توخ کدی روز شیم خوش. دیگه هم لایک، سبسکرایب از یاد شیم نره از دعای شیم. دیگه فعلا خداحافظ، خدا نگهبان شیم. ماشاءالله، قوق شده، قوق شده. شیو کنم بهتر، ها؟ عالی. خود پختک داره.